Okay شباب، رجعنا لكم بعد غياب طويل، والسبب اني مجهز server، وهذا هو، بس مو server، هذا هو عالم سلسلة ما له هدف معين، بس سويت ان بمودات، والقانون ممنوع احول creative، فاخذت من اللعبة. الهدف اخذت من اللعبة، يعني كالعادة ورا ما اخذت من اللعبة اقتل التنين، اقتل wither boss، وراها اقتل warden، اخر شي warden. ايه، هو الهدف اقتل كل البوسات باللعبة. سووها كتير كافي دين، فضحتوني. Okay شباب، يعني قصيت الفيديو لان اجى اشعار، لا سنة شيء. المهم، المودات هواي يا اخي، مودات هواي. What؟ Wow، حظي رسبنت بقرية ويا يم قرية، مو ويا قرية، هو نفس الشيء. المهم، يا lag يا اخي، لا بالكم انا دا العب، مو عد ما دا العب على جافا على فكرة، دا العب على ال Bedrock. هلا قراوي، شلونك؟ ليش ما قاعد يطلع منك؟ وين قلوبك؟ والله ما ادري. شوفوا ضربة مثل الجافا. حيوان. بيصير أضربه سريع لين سويته مثل الجافا. فيب يب يا جماعة، هذا سيرفرنا الجديد اسمه server ستيلي كرافت. حلو. راح اشيل هاي مال جافا لان مال Bedrock احسن، الضرب السريع احسن. ها شوفوا المودات، شوف يا جماعة، دا اضرب هنا اكسرها، تبقى هنا طايحة. الو بلوكة، بلوكة تعالي الي. كهرباء قاعد تجي وتطفي، ما ادري ايش بيها يا جماعة. حل مشكلة ما قاعد يصير mod، ما قاعد يصير مال قلوب، وارجع لكم. Okay شباب، اخيرا بعد ما حليت المشكلة، ف yep حيوان. Yep حليت المشكلة هاي وخليت mod 60 frame، وبعد بعدها تتعلق. يا اخي والله جهازي قوي، بس هو النت. والله العظيم جهازي قوي. لازم امشي على مود ما تلقلق، اذا اركب تلقلق. شوفوا لازم امشي. فيب ويب هاي السلسلة راح نسميها ستيل كرافت. اتمنى عجبكم الاسم، اذا ما عجبكم اطلع برا. اذا امزح، ايش فيك صدقت يعني؟ لا تطلع برا صدق لا يا معود. طبعا خليت mod اقدر اصنع دروع من اي شيء حرفيا. هنا انا yep، اكو اشياء هنا، diamond، iron، نقدر نحط حتى دروع من dirt تقدر اصنع. اي والله، شوف هسه راح اصنع دروع من dirt. اوف، تعال، لازم الا اضغط عليك يعني. تعالي، كله لازم الا اضغط عليه يمكن. خلنا نسرع، full armor، دروع dirt. dirt يعني مثل حظي. لا، المهم فهمت ايش قصدي يعني. خلي اي شيء اقدر اصنعه. شوفوا يا جماعة، الو الو، شو السالفة؟ علقت. هذا كله نص armor، بس كل هذا نص armor. لا، وخر وخر، هذا وخر. عندي هسه 4، والله ما من أمه فايدة هذا. شيل دروع dirt، ما أريد، بطلت. yep، فنصنع هذا بسرعة. يا ترى دروع ال stone شو قوته؟ نفس دروع الجليد؟ أحلى شي إذا كنت تتكسر، ما يعني ما راح تجيك الأغراض قبل، يعني لازم إلا أنت تضغط عليهم، وأسوأ شي إنك تضغط عليهم. يلا، أدري شنو ضغط دراسيا، هذا مشكلة بهذا ال mod، صحيح شوية واقعية، بس المشكلة إنك ما تقدر تاخذهم إلا يعني إذا دست عليهم. شوف، أنا واقف فوقه، ما أقدر أخذه، ما أقدر. ف yep، هاي مشكلة هذا ال mod. وهذا hammer، أخيرا. ارجع، خلينا ننزل. الله، فحم، لقيت فحم، wow، شقد اريح انك اسوي. لا، مو شكرا. أحلى شي كسر 9 في 9، هذا الشي الحلو كلش. 3 في 3، شو 9 في 9؟ اوف، لازم اخذ الموارد بيدي يعني، come on man. لا، شو كان اللي يجني؟ شنو السالفة؟ بس لا، هو مكسر، هسه عندي كله اريده بسهولة. okay، شوف ايش قد حصلت stone بكل سهولة. ال hammer والله مفيد ال hammer، ال hammer راح ابحث بيه عن diamond. good، اطلع هسه. اي، بس مشكلته ال durability مالته، شوفوا راح ينكسر، كسر. لازم hammer اقوى. حلو حلو حلو، خير. يقدر حتى hammer خشب اتوقع. شنو هاي؟ دروع، دروع، حتى دروع فحم موجودة، wow. لكن انا ما اريد دروع فحم، اريد شو اسمه اسوي فالله على مود اشوفكم. شوف هسه لو كمان شفتها بيدي الثانية، اي وشو بيدك الثانية؟ ما اقدر اكوشها بيدي الثانية. انا بعد حطها بيدك، المفروض تطلع فوق هذا هاي شلون بيدي بنفس الوقت؟ What؟ هنا نفس الشموع. هاي اتوقع الشموع اللي تهوي، صح لو لا؟ والله ما ادري. هاي تهوي بس شوية، ما ادري شو السالفة. بس okay، يا راح اصنع شغلة ثواني. البقرة رجاء، يعني راح نقتلك، سامحينا، بس ما جبتي لي iPhone 16 Pro Max. كل هذا ما اعطيتني جلد. انا عنك حيوان، ما تنطيني جلد. هي بكيفك. شوف، حتى خليت mode ال particles يطلع هيجي particles حمرا من اسوي electrical. حيوان، ما تعطيني جليد، يعني كيفك كيفك حيوان. اي اخيرا اخذت الجلد. ف yep، ارجع هنا واسوي، او اقول ما يحتاج اسوي، لا لا اسوي، خل اسوي درع. هذا اتوقع هيك كان. صح لو لا؟ اكيد هيك كان. لازم بس هذا الاشياء. What؟ شو بالله، ارجع خلينا نسوي دروع كاملة stone. قوتها شوية اقوى من دروع الجلد. حلوة حلوة دروع stone. شو okay، حط اشياء هنا. حلو، على مود تسوي الاشياء اللي نريدها. Yep، شو نسوي بعد؟ هالسلسلة اتوقع راح تصير رهيبة اسطورية راح تصير. دا صور. ما عندكم يا جماعة. في هذا ال hammer هيك ينصنع، خلي خامس أداة. هنا ال axe، هنا ال shovel. خل نسوي لنا فرن. هذا بدينا بالعصر الحجري. ونسوي بعد شموع. Yep، اليوم راح اسوي رحلة كهفية، وباكر ان شاء الله اسوي بيت. خلينا نشوف هاي السلسلة اذا جابت تفاعل نستمر بيها. ف yep، سوينا اكثر من hammer احتياط. ياي، كمان من سوي بعد سوي hammer، hammer هاي احتياط. Okay، هسه سوينا كوما hammer احتياط. ف yep، راح انزل رحلة كهفية جيب، بس قبل لا انزل شنو رايكم بدروعي؟ ف yep، اوه، خل اسوي pickaxe. اذا طلعت لي 5 iron راح اسوي pickaxe. يلا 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 حيوان. Iron Golem يطلع منه دم، هاي جديدة. شو كم iron ه؟ حلو. 5، حلو حلو حلو، 5 راح اسوي بيها. هذا pickaxe ما استخدمته ولا مرة صح، بس الله يرحمه كان pickaxe زربة، شو ما سويت فيه. اسوي pickaxe iron احسن. Yep، خذ سيف iron بقى، يلا هي بقت على السيف. يلا سوي لنا بعد شموع رجاء، شو الشموع ما تصير اللي هي تسوي، ما تصير سوي مجموعة. Yep، بس قبل لا اروح لرحلة كهفية خل استكشف القرية الزين، ولو اني ما متأكد انه ما من امها فايدة وما بيها شي، بس يمكن راح اسوي بيت يمها يا قرية. Emerald حلو، اكل okay، راح احطك صورة نقطة الشاشة على مود احفظ الاحداثيات. ف yep راح انزل هسه، لا خل اجمع خشب، اسف يا قرويين، راح اجمع خبش. Okay، الظاهر عقلي بي شي. خبش منكم شوية. شقد صار عندي؟ 6، حلو. وذيك Okay، هسه المفروض صار عندي عدد كافي، فهسه راح انزل، راح ابدي انزل. وطبعا شباب يكتبون نستمر بهاي السلسلة لو لا، شوف الدعم التفاعل موجود لو لا. هاي ما ادري هاي شنو، هاي ال torch، خليه بالفيديو الثاني. Copper ما احس احتاجه كلش، فكر يدرون. اوه فحم فحم فحم، حلو حلو فحم، انطيني فحم انطيني فحم، كثر لي فحم، انطيني فحم، كثر لي كثر لي فحم. يلا شوية. حلو حلو حلو، انطيني فحم، اي اريد فحم، فحم وبطال، فحم وبطال. اي يلا استمر في النزول، استمر يا جماعة. اكتبوا لنا هاي.